دروت و درہبات۔ شرپندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گرتی مگندات ات۔ شرپنداں، مرچی پدا منی دیما کتاب انت بن لات کہ اے ڈاکٹر اے آر داد ءِ گچینی نبشتانک انت و رد و بند داتگ انت رازق راجہ و چاپ و شنگ کتگ عزت اکیڈمی پنجگور ءَ۔ گوستگیں لہتے روچانی تہا شما گوش داشتگ انت و دیستگ انت کہ ما ہمے کتاب ءِ جتا جتاہیں نبشتانکاں وانان و گوں شما شنگ و تالان کنان ایں۔ اے دمان ءَ کہ منی دیما ہما نبشتانک انت، منیر احمد بادینی ءِ لبزانکی لیکہ ءِ سرا انت کہ ڈاکٹر اے آر داد ءَ نبشتہ کتگ۔ اے سرحال انت منیر احمد بادینی ءِ لبزانکی لیکہ۔ History maker Balochi. شرپنداں، لیکہ ءِ لبز باز شاہگانیں معنی داریت۔ ایشی وتی جتاہیں ساڑا و گالبندی پژدرے۔ ما ایشی ءَ ادا ایوکا نظریہ ءِ معنی ءَ کارمرز کتگ، چو کہ پلاں کس ءِ فگر و حیال یا پلاں کس پلاں چیز ءَ چے سرپد بیت یا آ چیز ءِ بارہ ءَ آئی ءِ فگر و حیال چی انت۔ ادا ما لیکہ ہمے معنی ءَ زرتگ کہ منیر احمد بادینی لبزانک ءَ چی ءَ سرپد بیت یا آئی ءِ نزا ازم یا آرٹ چی یے؟ لیکہ ایوکا آ نہ انت کہ کسے جنز و زرمبشتے ءِ لوٹانی پدا زند ءَ بگوازینیت یا یک لیکہ یے دیما بکنت و لبزانک بنبیسیت، چونکہ ہزاراں اے وڑیں مثال است کہ بازیں کسے مارکسی لیکہ ءِ جاگیر انت و کسے نوکیں لبزانک ءِ یا کسے دگہ شاہزانتی ءِ حساب ءَ زند ءَ چاریت و مانا کنت۔ بلے ایشی ءَ ہم ما کسے ءِ لیکہ گوشیں۔ پلاں کس پلاں کار ءِ کنگ ءَ وش بیت و پلاں کار ءِ گا نہ بیت۔ منیر احمد بادینی ءَ وتی لبزانکی لیکہ ءَ را تچک و راست کنگ ءِ ہاترا کتابے زند ءِ ہنگام نبشتگ کہ من ءَ منیر پرچا نبشتگ کناں و من زند و لبزانک ءَ چون چاراں۔ اے درائیں گپ آئی ءَ ہمے کتاب ءِ تہا نبشتگ انت، بلے من آئی ءِ لبزانکی لیکہ ءِ گیشینگ ءَ آئی ءِ ساچشت و گدارانی نیمگ ءَ شتگ۔ آئی ءِ گیشتریں گدارانی تہا ہمے کہ کارست ادب و لبزانک ءِ گپ ءَ کن انت، وانوک ءَ سما بیت ادا منیر احمد بادینی کارست ءِ پشت ءَ اوشتاتگ و وتی لبزانکی لیکہ ءَ تچک و راست کنگ ءَ انت۔ چہ آئی ءِ گداراں نہ ایوک آئی ءِ لبزانکی لیکہ دیما کیت، بلکیں بل کہ شپ توار بجاں، گدار ءِ تہا آ مئے لبزانک ءِ پدمنتگی ءِ، مئے زند و ٹکی زند، واجہی و میری، ناوانندگی ءِ کوپگ ءَ لڈیت۔ بل کہ شپ توار بجاں ءِ بنجاہی کارست پروفیسر سامی کہ نبشتہ کارے، وہدے تاکدیم 127 ءَ چندے مردم پروفیسر سامی ءِ آزمانکانی سرا گپ جننت، آئی ءِ شاہزانتی بزاں فلسفہ ہم نہ مننت۔ آئی ءِ آزمانک چو کہ نوکیں راہبندانی پدا نبیسگ بوتگ، پمیشکا آہاں دوست نہ بنت۔ ہمیشی ءِ پسو ءَ پروفیسر سامی گوشیت، تنی وہدی اشانی لبزانک ءَ ہم وتارا قبائلی خاصیت ءَ چہ آزات نہ کرتگ کہ تنی وہدی آ ہما کوہنگیں گپانی سرا انچش وش اتاں، چش کہ ایشی ءِ تہا نوک نوکیں تجربگ بوان اتاں۔ بلے ایش تنی وہدی گوستگیں دورانی یاتانی تہا اتنت و ہما لہتیں آزمانک نویس و شاعر کہ نوکیں لبزانک شوہاز کنگ لوٹگ ءَ اتنت، آہانی سرا ایراد کنگ بوت۔ پروفیسر سامی گوں وتا جیڑگ و ہیال کنگ ءَ ات، آ وتی زانندگ و ٹکی زند ءِ باروا جیڑگ ءَ انت کہ ادا کمیں مردم وانندگ انت۔ آ ہم وتی ٹکی رہبنداں چہ نہ سستگ انت، بلکیں دیمترا آئی ءِ ہمے پروفیسریں کارست سامی چو ہم گوشیت کہ چہ آئی ءِ گپاں سرجمیں بلوچ ربیدگ و وانندگی ءِ راستیں تبے درا بیت۔ تنی وہدی تعلیم یافتگانی سائیکی ءِ تہا ہما کوہنگیں روایت و ربیت پوشیدگ اتنت و اشانی لبزانک، سیاست، دود ہما سائیکی ءَ چہ درات نہ کرتگ ات۔ اے کدی چہ ہما سائیکی ءَ آزات بوتیں کہ کس نہ زانت۔ ہمے پروفیسر سامی کہ آئی ءَ اے ہم سما گور انت کہ مرچی آئی ءِ راج آئی ءِ ساچشتاں پوہ نہ بیت یا آئی ءَ نہ زانت، چریشی ءَ وتی دل ءَ چل کنگ نہ لوٹیت۔ پرچا کہ اے ٹک تنیگا وانگ نہ زانت، اے سارتر و ہائیڈگر ءَ کجا زانت؟ گڑا ایشی ءَ گوں چے گلگ کنگ لوٹیت؟ ہمے پروفیسر سامی ءِ چرے دانک ءَ چہ بلوچی زبان و لبزانک ءِ پدمنتگی چے کساس ءَ انت درا بیت۔ ایشی ءَ ما آئی ءِ اے وت گپی ءَ چہ زانت کنیں۔ تنی وہدی آئی ءِ چاگرد دیم ءِ چیزاں تیار نہ انت۔ تنی وہدی وانگا نہ زانت، تو ایش ہائیڈگر و سارتر ءَ چے پوہ بوتیں؟ منیر احمد بادینی ءِ گیشتریں گدارانی کارست اگاں نبشتہ کار انت، آہانی گپ یکین انت۔ آ لبزانک ہمے ہاترا نبیس انت کہ چریشی ءَ آہاں وتی زندگ بوگ ءِ سما بہ بیت۔ اگاں آہاں نبشتگ مہ کتیں، گڑا ٹک و کٹم ءِ سرداری بیتگ ات یا شپک و دزی۔ پمیشکا آئی ءِ پروفیسر سامی کہ وتی چاگرد ءِ سرا توازہ کنت و آئی ءَ چو کلاگ گیپت، آ قبائلی سروکے بیگ نہ لوٹیت، یک شاہزانتے و کلمکارے بوگ لوٹیت کہ وتی 20 و 40 سنتریاں شپ و روچ نان بدنت کہ آ شپ و روچ گوں وتی کلاشنکوفاں آئی ءِ پدا بہ تچیت۔ آ شپکے نہ بوت کہ سے و چار آروس و سیر بکرتیں۔ آئی ءِ وسا نہ ات کہ ہال رسان و ہال چینے بوتیں۔ اگاں آرا زندگ بوگی ات، گڑا یک دانشوری ءِ پیما، اگاں ایش نہ بوت، گڑا ہچ نہ بوت۔ اے دگہ درائیں راہ آرا دوست نہ ات۔ منیر احمد بادینی ءِ ایوک کارستے نہ انت کہ وتی چاگرد و زند یا وتی تب ءِ باروا گپا انت، بلکیں آئی ءِ جند انت کہ آ بس زانندگ و شاہزانتے، ندکار و نبشتہ کارے بوگ لوٹیت۔ نبشتہ کار بوگ ءِ آئی ءِ کرا مانا ایش نہ انت کہ من اے زند و چاگرد ءِ تہا بدلی ءِ کاراں یا وتی فکشن ءِ کمک ءَ مردمانی شپ و روچ ءَ بدل کناں۔ آ گوشیت، بس من نبشتگ کناں۔ نبیسگ ءِ کار آئی ءِ گورا زندگ بوگ ءِ نشانی یے۔ آئی ءَ وتی گپ، وتی کتاب رودپتر بزاں ڈائری انت۔ زند ءِ ہنگام و لبزانک ءِ تہا چو درشاتگ انت۔ ما تنی وہدی یک کوہنگیں راجی چاگردے ءِ تہا زندگ اوں۔ وتی ناولانی تہا من ہمے شعور ءَ بیان کنگ لوٹاں، چیا کہ من اے شعور ءَ بنی آدم ءِ درائیں شعوری جہد ءَ چہ جتا ہیال نہ کناں، بلکنا ایشی ءِ یک بہرے ہیال کناں۔ چیا کہ من وتی انسان گری ءَ وہدے یک نوکیں سپتے دیگ لوٹاں، تو من مدام ایشی ءَ بنی آدم ءِ انسان گری ءِ کشادگیں سپت و توسیپ ءِ روشنائی ءِ تہا چاراں کہ منی کردار بزدل انت، نفس پرست انت، لاتما و لاپرواہ انت، چاری انت، قبائلی انت، ضدی انت، ناروا انت، بے رحم انت کہ من آیانی بزگی ءَ وہدے بیان کنیں تو من لوٹاں کہ وانوکانی رحم ءَ بلوٹاں۔ منا گوں بزگاں رحم نیست، دوستی نیست۔ منی کوشست ہمیش انت کہ من آیانی بزگی و آیانی حرکت ءَ عمل ءِ تہا نشان بدیاں کہ آ گواچنی بزگ انت، بس۔ منا گوں آیاں ہمدردی نہ انت، چیا کہ من راستی ءَ بیان کنگ ءِ یک ناکامیابیں کوشستے کناں۔ من ہمدردی وت نہ لوٹاں و نہ کہ لوٹاں کہ من وتی کرداراں پہ رحم ءِ خواست بکناں۔ من آیاں انچوش پیش دارگ لوٹاں چو کہ آ ہستاں، نہ کہ چوش بباں۔ اے لبزانک ءِ کار نہ انت، اے ناولسٹ ءِ کار نہ انت کہ آ معلم و ریفارمرے بہ بیت۔ اے کار معلم و سیاستدانانی کار انت کہ آ راج ءَ یک راہے بدینت۔ من ہر چیزے کہ است، ہمارا بیان کنگ لوٹاں، نہ کہ ایش کہ راج اے ڈول بہ بیت، ہست بہ بیت، اے تہا باز فرق انت۔ منیر احمد بادینی لبزانک ءَ وسیلہ ءِ سرپد نہ بیت و نہ کہ چریشی ءَ آ چیزے دئیگ و زیرگ لوٹیت۔ آ بس زند ءَ وتی حساب ءَ چاریت و درانگازیت۔ پمیشکا آئی ءِ کرا لبزانک ءِ ردا بازیں لیکہ دیما کاینت۔ آ یک مکتبی مردم نہ انت، بلکہ لبزانک ءَ اندری چارگ و درانگازگ سرپد بیت۔ ایشی ءِ مانا اے نہ انت کہ آئی ءِ اندری درشان آئی ءِ ہیالی دنیا انت کہ چمیشی ءِ پدا زند ءَ چاریت۔ اناں، آ گوشیت، من وتارا وتی مردم و چاگرد ءَ چہ جتا و گستا کت نہ کناں۔ بلے ایشی ءِ مانا، آ گوشیت، اے نہ انت کہ من بس چیزے دیستگ و آئی ءَ بدرشاناں۔ آ گوشیت، داں ہما چیز منا مژاں بلینیت و مپروشیت، چون درشانگ بیت؟ لبزانک ءَ، زند ءَ، ساچشت ءَ آ چی یے سرپد بیت؟ ایشی ءَ ما آئی ءِ گدار کہ من ءَ وانگ ءَ داتگ ات، دنیگا چاپ نہ بوتگ، بانور ءِ تہا گندیں کہ اے گدار دو بہر ءِ تہا انت۔ یک نیمگے ءَ جنکے کہ آئی ءَ جنے سرا انت، آ وتی مرد و مردماں گوں شاہ حسین ءِ زیارت ءَ اتکگ۔ ہمے نزیک ءَ چکلی میتگے کہ اودا نبشتہ کارے نشتگ ءُ آ لبزانک نویسگ لوٹیت۔ یک تاکارے چہ ماہتاکے ءِ نیمگا نبشتہ کار ءَ گوں گلگدارے کنگ لوٹیت۔ ہمے تاکار کہ آئی ءَ جست کنت، تئی نام کئے انت؟ گڑا ایشی ءِ پسوا نبشتہ کار ءُ گدار نویس وتی نام ءَ گوشگ نہ لوٹیت۔ آ بس ہمے گوشیت کہ ساچشت اژدری انت، نام اناں۔ تاکار جست کنت، تو وتی نام ءَ بگوش۔ نبشتہ کارے کارست، آئی ءِ نام نیست، بلے وتا میم سرپد بیت۔ پسو ءَ ہمے گوشیت، شاہ نویسی چہ نام ءَ دیم ءَ اتکگ۔ نام اینچو ارزشت نہ داریت، چو کہ ساچشت انت۔ سنگینیں وانوک اے گپ ءَ شری ءَ سرپد بنت کہ فرانسیسی ساختیات ءِ شرگدار رولان بارتھ ءَ ہم ہمے گوشتگ کہ زبان گپ جنت، نبشتہ کار اناں۔ یا آئی ءِ اے گپ کہ نبشتہ کار مرتگ۔ ادا نبشتہ کار ءِ مرگ ءِ مانا اش انت کہ راستی ءَ نبشتہ کار نہ مرتگ، بلکیں آ گوشی ساچشتانی باہد ایں ما چاگردی، تبزانتی یا دگہ لیکہ یے پدا مچاریں ءُ مانا مکنیں۔ ساچشت ءِ نبیسگ ءَ پد ساچشت وانوک ءِ میراث بیت۔ نی ہمائی ءِ تب انت کہ ایشی ءَ بزاں ساچشت ءَ چے سرپد بیت۔ اگاں ما کلمکار ءَ چہ ساچشت ءَ گستا مکنیں، گڑا ساچشت ءَ ما ایوک چاگردی جاور، نبشتہ کار ءِ جند ءُ زند ءِ حساب ءَ گیش ءُ گیوار کنیں۔ منیر احمد بادینی ءِ کارست ءِ وتی نام ءِ نگوشی ءِ مانا ہمیش انت کہ مردم یا نبشتہ کار ءِ مزن بوگ ساچشت ءَ مزن نہ کنت۔ ساچشت ءَ نبشتہ کار ءِ راج ءُ ٹک یا آئی ءِ اگدہ ءُ نام مزن نہ کنت، داں ساچشت ءِ وتی جند مزن مہ بیت۔ منیر ءِ ہمے کارست آئی ءِ گدار بانور ءِ بنجاہی کارست انت۔ آئی ءِ گوشگ ہمیش انت، نبشتہ کار لس زند ءَ دگہ مردمے، ہمے کہ ساچشت کاری کنت دگہ مردمے بیت۔ باید نہ انت کہ آ ہمے رنگ ءَ نبشتہ بکنت، انچو زند ءَ وتی کارستانی پیم ءَ درا بیت۔ بانور ءِ کارست کہ شاہ نویسے بوگ لوٹیت، شاہ حسین ءِ زیارت ءَ ہمے ہاترا روت ءُ دعا لوٹیت کہ من شاہ نویسے بہ باں۔ آئی ءِ دعا اش انت، من اے دنیا ءَ وتی ہرپ ءُ لبزانی تہا بیان بکنیں۔ نامداریں شاہزانت رینے ڈیکارٹ ہم وتی شاہزانتی ءِ سوبمندی ءَ زیارت ءَ شتگ۔ منیر ءِ شاہ نویس بس نویسگ لوٹیت۔ نویسگ ءِ ہاترا مرگ لوٹیت۔ آئی ءِ کول ءُ قرار، کمٹمنٹ ہمیش انت کہ من اے دنیا ءَ وتی لبزانی تہا درانگاز بکناں، بس۔ آئی ءِ گورا دگہ پگر ءُ لیکہے کہ من اے ہاترا نبیسگ ءَ آیاں ءُ چریشی ءَ اے وڑا اے ڈولیں آشوبے کئیت، اے وڑیں ہچ چیز نیست۔ منیر احمد بادینی نبیسگ ءِ کار ءَ ذاتی درشانے سرپد بیت۔ آ گوشیت، نبشتہ کار دگہ تما ءُ کسے ءِ گوشگ ءِ سرا نبشتگ نہ کنت۔ اے گپ ءِ تہا ہچ شک نیست کہ داں کلمکار ءِ جند وتی چیزے ءَ چہ اثرمند مہ بیت، آ چون نبشتگ کنت؟ چوشیں مثال ہم است کہ مردم ٹی وی، ریڈیو یا دگرے ءِ گوشگ ءِ پدا ہم نبشتہ کن انت۔ دگرے ءِ گوشگ یا روزگار ءُ لاپ ءِ ہاترا نبیسگ ءَ را گارشیا مارکیز ءَ کار ءِ نام داتگ۔ کار ءُ لبزانک ءِ نیام ءَ تپاوت ایش انت کہ لبزانک ءِ نبیسگ ءَ کلمکار آزات بیت، چے ہم بلوٹیت، وتی ذات ءُ جند، تب ءُ شوق ءِ پدا نبیسیت۔ منیر احمد بادینی شررنگی ءِ منوک انت۔ آ گوشیت، لبزانک کہ زر یا دگہ لیکہ ءِ ہاترا نبیسگ بیت، آ لبزانک گوشگ نہ بیت۔ بانور گدار ءِ تاککاریں کارست کہ آئی ءِ نام تاج انت، آئی ءَ جست کنت، باز مردم پہ زر ءِ کٹگ ءَ، پہ باز پہ لیکہ ءُ مقصد ءَ نبشتہ کنت۔ بنجاہی کارست کہ ندکار ءُ شاہنویسے وت منیر ءِ جند انت، ایشی ءِ پسو ءَ چو دنت، بلے آ لبزانک ءِ تہا ہور نہ بیت۔ تاج گوشیت، چے مطلب؟ میم گوشیت، لبزانک چہ دل ءِ لہڑگاں درکپتگیں ہرپ ءُ لبزانی نام انت۔ ایشی ءِ دگہ مقصد بوت نہ کنت۔ ایش وتی منزل وت انت، وتی نپر وت انت ءُ وتی مول ءُ مراد وت انت کہ لبزانک ءَ دگہ ہچ مول ءُ مرادے بوت نہ کنت، نیکہ است۔ دیمترا شاہنویس کارست چو ہم گوشیت، باز برا نبشتہ کار ءَ دگرانی ہاترا ہم نبشتگ، بلے زندگ آئی ءِ ہما ساچشت بوتگ انت کہ آئی ءَ وت مارتگ ءُ نبشتگ انت۔ لاطینی امریکن ندکار ماریو برگاس یوسا ءُ رشین فارملسٹ ہمے گپ ءَ کن انت، لبزانک زند ءَ وشرنگ ءُ زیبا کنت۔ زند وشرنگ ءُ زیبا ہما وہد ءَ بیت کہ ایشی ءَ نوک ءُ جتائیں رنگے ءَ درانگازگ بیت۔ انسان ءَ یک برے پدا سرا چہ زند ءَ گوں مہر بہ بیت۔ منیر ءِ شہنویس ہم انچیں گپے کنت۔ اے زند وتی اصلیت ءِ تہا باز ڈولدار ءُ بے مانا انت۔ ایشرا لبزانک یک رنگ ءُ یک مانائے دنت کہ پدا زند دیما بروت ءُ مردم ءَ یک سرجمیں تجربگے بوان بیت۔ زند ءِ زیبائی ءُ شررنگی ءِ پجیا آئی ءِ نزا لبزانک ءِ کار اش انت کہ وانوک ءِ دیما گوستگیں سرگوست ءَ یک وارے پدا زندگ ءُ سلامت بہ کنت۔ وانوک لبزانک ءَ پمیشکا دوست کنت کہ آئی ءِ اندر ءَ وت ءَ گندیت یا ہما ارمان کہ پہ زند ءَ داشتگ انت ئے پورا نہ بیتگ انت۔ لبزانک ہما زند ءَ درشانیت ءُ آئی ءَ دیما کاریت، یک برے پدا آئی ءَ زندگ بوگ ءِ ارمان ءَ سرا دنت۔ منیر احمد بادینی ہمے گوشیت کہ زانت بزاں علم ڈن ءَ چہ کیت، بلے اے زانت نہ پکگ ءُ ہامگیں زانتے بیت۔ داں منی جند ءِ مارشت ہوار نہ بیت، آ گوشیت، ڈنی زانت اے وڑیں راستی یے نہ انت کہ من اش بہ مناں یا من ءَ کار بہ بنت۔ ڈنی راستی ءَ ہرکس وتی حساب ءَ زانت ءُ مانا کنت، من دگہ رنگے ءَ ایشی ءَ مانا کناں۔ اے وڑا راستی یے نہ بیت۔ من گڑا پرچا ہمیشی ءَ وتی راہشون سرپد بہ باں؟ منیر بندر ءَ انچو کہ آ وتی گدارانی تہا ہستانکی بزاں وجودی نبشتہ کارے، ہمے رنگ ءَ آئی ءِ گپ ہم ہماہاں گوں نزیک انت۔ منیر گوشیت، آزاتی آ نہ انت کہ پیسرا چہ ہستیں۔ من ہستیں آزاتی ءِ تہا آزات بیت نہ کناں، بلکیں آزاتی ہمیش انت کہ من وت نوک گچینی کناں۔ آزاتی ہمیش انت کہ من شوہازی کناں۔ پیسرا چہ ہچ نیست۔ منا وتی ہدا ہم شوہازگی انت، پرچا کہ ہدا ءَ من وتی آزاتیں شور ءُ سول بزاں فیصلہ ءِ تہا زاناں، نیکہ فکر ءُ ہیال ءِ تہا۔ ہمیشی ءَ آ اندری راستی گوشیت۔ آ گوشیت، ہمے راستی انت کہ من اش وت سرپد باں ءُ زاناں۔ نبیسگ ءُ ندکاری آئی ءِ گورا دگہ مقصد ءُ لیکہ یے نہ انت۔ آ گوشیت، داں من نبشتگ مکناں، وتا نزاناں کہ من کیاں یا منی ہستی چی یے۔ منیر ءِ گورا نبیسگ آئی ءِ ہست بوگ ءِ نشان ءُ پجار انت۔ آ گوشیت، من گدار ءُ آزمانک نبشتگ نہ کناں۔ من لبزانی تہا وتی ہست ءُ بوگ بزاں وجود ءَ پدر ءُ سہرا کنگ لوٹاں۔ ہمدا چہ منا سما بیت کہ من ہستاں۔ انچو کہ ٹالسٹائی ءَ گوشتگ کہ من کار کناں، من ہستاں۔ ڈیکارٹ گوشیت، پگر جناں، گڑا من ہستاں۔ منیر گوشیت، من نبشتہ کناں، گڑا من ہستاں۔ نبیسگ منی واستا آزاتی، اگاں من نبشتہ مہ کرتیں، گڑا زند ءِ ڈکھ ءُ دردانی دستا وت کشی بکرتیں یا کہ وتارا ایوک بکرتیں، پرچا کہ منی زند اینکس رژنا ءُ درکشانیں زندے نہ بوتگ، بلکنا گام پہ گاما منا پہ وتی زند ءَ جنگ کنگ بوتگ۔ ادا البیر کامیو کہ بادینی ءِ دوستیگیں ندکاراں چہ یکے، ہمائی ءِ توار مئے گوشاں کپیت کہ آئی ءِ گوشگ ءِ ردا ما زند ءَ را مانا بکشگ ءِ ہاترا سر ءُ پر کنیں۔ وت ہمے سر ءُ پر ءِ ارزشت چی انت؟ ایشی ءَ گوں منا کار نیست۔ منیر ہم گوشیت کہ منی آزاتی منی نبشتانکانی تہا انت، منی آزاتی منی کرد ءُ کار ءِ تہا انت کہ من اش کارمرد کناں۔ وت انچو آزاتی نیست، بلے ایشی ءِ مانا اے نہ انت کہ منیر چہ وتی چاگرد ءُ مردماں چہ پراموش انت۔ آ گوشیت، من ہمے چاگرد ءِ مردمے آں، من چہ اشاں تتک نہ کناں۔ من ایوک وتی وشی ءُ گماں نبشتگ نہ کناں۔ منی سرگوست منی ڈنی دنیا ءَ چہ جتا نہ انت۔ ایشی ءِ مانا ایش انت، من وتی دود ءُ رسم، وتی ڈگار، منی زمین، منی آزمان، منی ڈنی دنیا زانگ بیت۔ ہمے منی سرگوست انت، ہمے منی باتن انت۔ من وتی باتن ءَ چہ نبشتہ کنیں، بلے من اصل ءَ وتی دود ءَ نبشتہ کنیں۔ منی حرف ءُ لبزانی تہا منی وتی چاگرد ءِ ارس ہم مان انت، بلے من اے ارس ءَ ہما وہدی سہیگ باں یا ایشی ءَ زاناں کہ من وتی جند ءِ چماں بگریواں۔ منیر لبزانک ءَ چو سرپد نہ بیت کہ چیزے است یا ما گندانی ہمائی ءَ بہ نبیساں ءُ نہ کہ آ ایوک راج ءِ گمانی درانگازی ءَ لبزانک سرپد بیت، بلکیں آ گوشیت کہ چیزے ءَ کہ من وت نہ ماراں، وتی بہر ءُ ونڈ ءَ گون نہ کناں، ازم ءَ ہوار نہ کناں، گڑا ساچشت ہشک ءُ زیان بیت۔ لبزانک ایوک تجربتانی درانگازگ ءِ نام نہ انت۔ تجربت کسے ءَ ہم جاہے سر نہ کن انت، داں ازم ءِ شررنگی گون مہ بیت۔ منیر بادینی مزنیں سرحالے۔ آئی ءِ ازم ءِ لیکہ ءِ سرپد بوگ ءِ ہاترا آئی ءِ گدارانی وانگ ہژدری بیت۔ آ ہم 80 ءِ کساس ءَ آئی ءِ گدار انت۔ ہر کجا کہ آئی ءِ کارست ندکار ءُ شاہنویسے بوت، اودا لازم لبزانک ءُ زند ءِ بازیں جستے دیما کیت۔ اشاں ما چہ منیر ءِ وتی جند ءِ ازم ءُ لیکہاں جتا کت نہ کنیں، پرچا کہ منیر وتی کارست وت انت۔ آئی ءِ کسہ ءِ بیان کنوک بزاں راوی دگرے نہ انت، آئی ءِ جند انت۔ اگاں ما آئی ءَ دگرے ہم سرپد بہ بیں، آئی ءِ گپ ہما انت کہ منیر ءَ وتی کتاب زند ءِ نیانگام ءُ لبزانک ءِ تہا درشانتگ انت۔ آ ہر کجا ہم لبزانک ءِ گپ ءَ بہ کنت، آئی ءِ گپ ہمیش انت کہ لبزانک وتی راہ ءُ کشک، منزل وت انت۔ اول سرا آئی ءِ لبزانک بوگ ہژدری انت، پدا چہ آئی ءَ چے کشگ بیت، اے رندی گپے۔ تاکبند گدار 6، پسنی ءِ منت ءَ۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمینچو بس انت۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، بلے موکل زورگ ءَ پیسر من شمارا چہ یک جستے گرگ لوٹاں کہ اگاں شما سرپد بئے کہ اے پہ لبزانک ءِ ہاترا یک کسانیں ہشتے بوت کت کنت کہ ما وتی کار ءَ سوبمند بوت کت کنیں، گڑا ما اے کتاب وانی ءِ کار ءَ دیما بریں۔ ءُ اگاں شما سرپد بئے کہ اے جوانیں چیزے، گڑا مئے اے چینل ءَ لائک بکنے، شیئر بکنے گوں وتی ہما دوست ءُ ہمراہاں کہ آ گوں بلوچی لبزانک ءَ ہمگرنچ انت۔ اگاں ناں، چہ شما ہچ گلہ نہ بیت۔ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ سلامتی بہ شما۔ History maker Balochi.